الدرس الرابع: الحروف المتحركة. الحركات: فتحة، كسرة، ضمة. همزة فتحاء، همزة كسراء، آئ. همزة ضماء، آئئ. ها فتحاها، ها كسراه، هاهي. ها ضماه، هاهيه. عين فتحاء، عين كسراعي، عاعي. عين ضماع، عاعيع. حا فتحاحة، حا كسراحي، حاحي. حا ضماح، حاحيح. غين فتحاغ، غين كسراغي، غاغي. غين ضماغ، غاغيغ. خا فتحاخ، خا كسراخي، خاخي. خا ضماخ، خاخيخ. قاف فتحاق، قاف كسراقي، قاقي. قاف ضماق، قاقيق. كاف فتحاك، كاف كسراكي، كاكي. كاف ضماك، كاكيكو. جيم فتحاجة، جيم كسراجي، جاجي. جيم ضماجو، جاجيجو. شين فتحاشة، شين كسراشي، شاشي. شين ضماشو، شاشيشو. يا فتحايا، يا كسرايي، يايي. يا ضمايو، ياييو. ضاد فتحاض، ضاد كسراضي، ضاضي. ضاد ضماض، ضاضيض. لام فتحالة، لام كسرالي، لالي. لام ضمالو، لاليلو. نون فتحانا، نون كسراني، ناني. نون ضمانو، نانينو. را فتحارا، را كسراري، راري. را ضمارو، راريرو. طا فتحاطا، طا كسراطي، طاطي. طا ضماطو، طاطيطو. دال فتحادة، دال كسرادي، دادي. دال ضمادو، داديدو. تا فتحاتا، تا كسراتي، تاتي. تا ضماتو، تاتيتو. صاد فتحاصة، صاد كسراصي، صاصي. صاد ضماصو،
صاصيص سين فتحاسة سين كسراسي ساسي سين ضماسو ساسيسو زا فتحازة زا كسرازي زازي زا ضمازو زازيزو ضا فتحاضة ضا كسراضي ضاضي ضا ضماضو ضاضيض ذال فتحاذا ذال كسراذي ذاذي ذال ضماذو ذاذيذو ثا فتحاثا ثا كسراثي ثاثي ثا ضماثو ثاثيثو فا فتحافا فا كسرافي فافي فا ضمافو فافيفو واو فتحاوى واو كسراوي واوي واو ضماوو واويوو با فتحابا با كسرابي بابي با ضمابو بابيبو ميم فتحاما ميم كسرامي مامي ميم ضمامو ماميمو